Allez, beaucoup de bonnes choses qu'on découvre à chaque fois avec Amel Sabir, la version, ses versions à elle de certaines recettes qui peuvent paraître des classiques, mais elle a toujours sa petite touche et surtout ses conseils. Voilà, surtout les petits conseils. Surtout les petits conseils. Bonjour Amel. Oui, ça va, super, alhamdoulilah. Donc aujourd'hui, froidement, oui, mais ça froid. va, dans le studio on est bien. Exactement, on est bien, c'est agréable. C'est agréable. Alors, avec vous aujourd'hui, c'est une recette de falafel. Oui, libanaise. كاينه حتى les Égyptiens عندهم la version ديالهم هي طعميه ياك طعميه بالحب لا باز ديالها بالحمص. Exactement, c'est ça. Donc falafel c'est plutôt libanais. D'accord. Donc, en tout cas, c'est une recette orientale. الشرق كله عنده الفلافل يعني على رأس القائمة. معروفين surtout les Libanais, je pense. والسوريين أيضا. يعني أنا اللي نعرف لها على أن الشرق كله الفلافل الطبق الرئيسي. Oui. C'est une recette assez simple, mais فيها شي vraiment des ingrédients صعاب ولا اللي ما متوفرينش زعما c'est des trucs غيكونوا sûrement موجودين عندنا في الدار. Et voilà, elle est très facile à faire. Elle a des petites astuces. D'ailleurs, c'est le plus qu'on ramène à chaque fois. Et donc, nous chauffons d'accord. Donc, les ingrédients, on a 500 grammes de pois chiches, ou les fèves, ou on peut faire نص. Ok. D'accord. يكونوا يابسين. ماشي parce que كاينين bon. هما باش كنصاوبوا البصارة؟ Oui. D'accord. C'est ça. Les fèves, par exemple. هما ديال البصارة. Voilà, c'est ça. Exactement. Donc, على حسب les goûts, on peut utiliser soit l'un, soit l'autre, soit le moitié-moitié. C'est différent en termes de goût, justement? Oui. Moi, par exemple, j'aime pas le goût des fèves. Donc, je préfère الحمص. Exactement. Donc, غادي نحتاجو نص كيلو. غادي نحتاجو aussi الست ديال les gousses d'ail. Un demi-bouquet ديال persil. Un demi-bouquet ديال coriandre. D'accord? Un demi-oignon. هاد la recette اللي كنعطيه c'est pour faire une cinquantaine de falafel. Donc c'est assez كمية كبيرة يعني. Voilà, كمية كبيرة. On peut faire la moitié si vraiment زعما غير pour la petite famille. خاصة إذا كانت تجربة لأول مرة. Voilà. اقتصروا على كمية صغيرة. باش دغيا نغلبوا عليها. تعرفي الفاشلون دائما يفكرون بنفس الاستراتيجية. إلى خصك ليميتي لي ديغا. باش إلا خسرت دغيا نلوحوا. نحدوا من الخسائر. نو إلا تبعنا لا روسيت فريمون ما غاديش نخسروها. دونك غادي نحتاجوا اوسي une cuillère à café de bicarbonate de soude. Une cuillère à soupe de sésame يكون دوري. نحمروه شويه. وي. 2 معالق ديال الكمون. نص معلقه ديال الفلفله حمراء والملحه واليبسر. D'accord. C'est tout زعما عناصرها متوفرة في كل بيت يعني. ماشي دونك بالنسبة للطريقة كنبداو دابور خصنا il faut faire tremper هذا الحمص ولا les fèves في الماء نخليهم واحد 24 heures. Il faut surtout pas utiliser mais alors là زعما c'est un conseil surtout pas utiliser الحمص ديال les boîtes. طحينة. Voilà, là, le hummus qui est déjà déjà fait. Voilà, déjà fait. Parce que, d'ailleurs, c'est ça la difficulté في الفلافل هي مي كنعملوهم يتقلاو كيتحلوا. إذا هذا هو راجع علاش كيكون عندهم كيكون فيهم الماء. ديجا مي غادي نعملوا الحمص ديالنا يفسك في 24 heures لو لوندومان خصنا نشفوه مزيان فريمون مزيان. ونقشروه؟ Non, ما نقشروش. بلاش؟ لا بلا ما كنقشروه كنعملوه sur un linge propre. ثوب. فوالا طاب ديال الثوب. اولا لو بابي ابسوربون نخليوه فريمون واحد 1 heure ان بو بري حتى كينشف مزيان. سي فريمون سي تري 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 امبورطون. هذا هو السر. خاص ما يكون فيه ولا قطرة ماء. ولا قطرة الماء. اكزاكتومون. دايوغ ميم في هذا في البرسيل والكوريوندر اللي غادي نستعملوا من غنغسلوهم نشفوهم. اوسي خصنا نشفوهم مزيان. نخليوهم يقطروا زعما فريمون بوكو دو طون اولا وسي حتى هما نعملوهم سور ان بابي ابسوربون ونحيدوا منهم داك الماء باسكو الا بقى لنا الماء صافي داك لابات
شوي من القزبو شوي من المعدنوس وشوي مع الفلفل يعطيه كميه ماء. سي سا اكزاكتومون. ولا كن فيهم الماء صافي سي فريمون هذاك هو الفشل. فوالا هذاك اللي غادي نفشلوا فيه. Parce que moi je me suis toujours demandé comment ils font pour les avoir très croustillantes de l'extérieur, dorées voire noircies, sans les brûler, et de l'intérieur هشاش. سي سا بس سي سا. ولكن ما خصهمش باسكو الا خليناهم فيهم الماء كيتحلوا. Une fois, parce que الفلافل ما غاديش نعملوا لهم اون بانور ولا شي حاجه. نو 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 جو ديكوفر. وهذيك القشره انا دائما نستغرب، يعني حتى انا نفس الاسئله اللي كتطرح ياسمين كنقول بحال مقبص، يعني بحال مقبص. سي سا اكزاكتومون بحال خشينو في شي حاجه. دونك هذا هو لو بوت. سي كو حيت effectivement الا كنا غادي نعملوا اون بانور بيان سور ابري كلشي غيتجمع في لا بانور يا با دو ريسك باش يتحلوا باش تحل هذا سي بحال اون جونر بحال كروكيت دونك absolument مي لا سي سون بانور دونك اون فا جوست فير دي بتي طا ونقليوهم ديريكتومون. داكور دونك من كنشفوا مزيان الحمص ديالنا كان اون فا لو ميكسي ولا بدا باردون الوغ كيفاش ما يجيوش مدقسين؟ اسكو سي ما خصناش نطحنوهم بزاف، ما خصناش نطحنوهم الصديق الحمص ما غنطحنوش ترجع اون بوري. داكور سي سا سكي في كو ابري خاص يكون مهرمش شوي فيه ديك الحرشيه ديال يجيو باين بحال السكسو. Voilà, vraiment les graines ديال السكسو c'est exactement à ce stade-là on doit arrêter de mixer. Mais pas une pâte lisse genre purée tout ça, non. On va pas arriver à ce stade-là quand on va خصها غير la pâte خصها تجمع. اوكي بيان سور باسكو عاوتاني الا بقات هكذا ما غاديش تجمع دغيا مي il faut pas la faire كاين لا بيض ما بات فارين نجمعها. non du tout vraiment du tout et ça marche. فرحانه اللي با تري لا انا نكتشف معاك نقول هذا الجمع هذه المجموعه هذا الفلافل. Non, moi j'y crois, عرفتي علاش؟ parce qu'on a essayé à la maison version rajoutée de la farine ou genre قاسح. Non, exactement. Ça passe pas. Donc c'est peut-être j'étais en train de me dire ça doit être ça l'erreur qu'on a faite, c'est qu'on a mis de la farine. Non, on n'a pas besoin. On n'a pas besoin de mettre de la farine. Donc مي كنطحنوا الحمص ديالنا دونك كنعملوه في ان بول وكنشدو كنزيدو كنعملوا ان بول ابار كنعملوا فيه لي زيبيس ديالنا الكمون والفلفله الحمراء والملحه والابزار والبيكربونات. داكور ومن بعد كنشدو البصله والثومه وقزبر ومعدنوس اون فالي اشي فينمون مي فريمون تري تري فينمون كنقطعوهم مزيان ومن بعد كنزيدوهم مع الخلطه ديال لي بواشيش افيك لي بيمون. فوالا دونك لا كيكون عندنا كل شيء العناصر كامله كنكونوا عندنا مجموعه. on peut rajouter des pignons de pain. Si, oui, bien sûr. Si, on peut rajouter les pignons. كنزيدوا عليها d'ailleurs حتى هنا les sésames. Absolument. Les sésames محمرين كيعطيو un très très bon goût. Vraiment, on peut remplacer les sésames par les pignons parce que bon, باش ما يكونش بزاف parce que الا درنا les pignons, les sésames, après le goût on va pas vraiment ما غاديش نذوقوا هذا فوالا. alors qu'il عملنا غير les pignons بوحدهم او le sésame بوحدو là vraiment on va sentir le goût ديال le pignon ou l'ingrédient اللي زدنا فيهم. d'accord donc يمكننا aussi c'est une solution الا بغينا هي لا بات كتجي un peu verte الا طحنا le tout الا شدينا ستادير هذا الميلانج. نسولك واش يعني هذا قبل ما نطحن الحمص نديرو ونخلط جميع العناصر بالمعدنوس بالبصل نخلطهم. سي فري سي اون سوليوشن بور aller plus vite. نقدروا نعملوا كل شيء غنطحنوهم مي بون نورمالمون الطريقه زعما التقليديه الاصيله فوالا هي كنقطعوا كل شيء وحده. فوالا كنقطعوا البصله والثومه متقطقين والربيع حتى هو متقطق اي تو سا دونك سي طريقه تقليديه. مي بون اون بو اوسي سي اون فو فير بلو فيت نعملوا كل شيء في لو ميكسور ولكن دون سو كا لا بات غتجي ان بو فيرت. وشنو الحل حتى non c'est pas méchant هو le goût ça ne change pas c'est juste question de texture et de couleur c'est tout donc زعما ما كاينش فرق ديال c'est la même chose غير من الداخل كتكون كلها غتكون لاباط كلها فوالا كتطلق فيها باسكو داك الربيع كيطلق فيها الخضوريه ديالها فوالا دونك une fois la pâte elle est prête. Donc il suffit كناخذوهم باش نعملوا فريمون دي اللي يكونوا فلافل مقادين. اكزاكتومون كنستعملوا سوا افيك 2 cuillères
هكذا 2 معلقات باش كنعملوا ياخذوا الشكل ديالهم وكيجيو شويه ان بو بومبي فوالا سي سا اي ابري كنعملوهم في ان بان دويل خصها الزيت تكون سخونه مزيان وكنعملوهم الا عملنا هاد الطريقه هادو ما غيتحلوش غيجيو فريمون بحال اللي قالت ياسمين كروستيونط من الاكستيريور وكيكونوا فريمون مويلوز من الداخل اكزاكتومون جو بونس سي تري فاسيل il faut essayer bien sécher surtout exactement surtout l'astuce c'est de bien sécher tous les ingrédients اللي فيهم الماء